اسيمبلي ڊزالو، هلو حج تي جهمر هڻو. اها اليڪشن جهمر آ بابا. ڳالهائيندا هلو. جڏهن ڏسو ماڻهو چونڊين پنجن سالن جي لاء، بابا گهڻن سالن لاء؟ ڏاڍي ڳالهه آ گهڻن سالن لاء؟ پنجن سالن جي لاء صدر جو سيٽ جي ٽي سال پٽڪو لايون بيٺو آ. ٻئي سال ٽي سال هل بابا هٽ تي وڃي پنهنجو ساڳو واڱڻ تور. نتيجو آ ڪلهه بادشاهه هو اڄ جيل ۾ آ. او منهنجا پيارا دوستو هاڻي ڇا وري اليڪشن ٿي ٿئي پئي. اليڪشن ۾ مائزو آ نه ڪروڙون روپيا ٿا رکجن ڪروڙون روپيا فنڊ ۾. مختيارڪار صاحب نيون پيٽون ٺهراء. مختيارڪار به اهڙو ٿو ماڻهن کي ڀچي. او 1958 واريون پراڻيون پيٽيون وٺي ڏهين روپئي جو ڪارو رنگ برش گهمائي سائين نئين ٺهرائي اٿم. قرآن جو قسم آ 10 لک چٽ. ابا هائو يا نه ڳالهائيندا هلو. بابا اليڪشن جو هيترو تيل ڊي سي صاحب توکي ٿا ڏيون توتي سڄي ضلعي جو توتي بار آ توکي 2 ڪروڙ تيل جا. ڊي سي صاحب وري وڏيرن کان، چڱيرن کان، ننڍيرن کان، آفيسرن کان، تپيدارن کان، مختيارڪارن، سپريزن کان پئسا ڪڍيو. اها جهمر پئي لمامو پيو مچي، ڪوئا پيا گهٽ ٿين، خلق جو خانو خراب، ڏوڪڙ اسان جا، اسان رڳو تاڙين مان خوش، جيڪو آيو تنهن جي ڪڍ. هائو يا نه؟ ڇو ڇتا ٿيا هو؟ ڇو بيوقوف ٿيا هو؟ سوچي سمجهي قدم کڻو. هي سڀ منهنجا پيارا دوست عوام جا دشمن هن. عوام جو سڄڻ ڪو به ڪونهي، عوام جو سڄڻ آ ته محمد مير. اڙي جنهن جي شريعت ڦٽي ڪئي ٿي، جنهن جي نماز ڦٽي ڪئي ٿي، جنهن جون مسجدون غير آباد ڪيون ٿي، جنهن قرآن کان پٺيرو ٿي ويو آ، عالمن کان توکي نفرت آ، نيڪن کان توکي نفرت آ، خدا پاڪ جل جلاله امن والو جي دين کان پري ٿي ويو آ، نماز جي ويجهو ڪونهي، مسجد جي ويجهو ڪونهي، مايون تنهنجون ڌيئرون اڇا مٿا ٿي وڃن ٿا، شريعت محمدي ۾ ويهارڻ حرام هن، اهي پرڻائي ڪونه ٿو پيو. الله پاڪ جي غضب قهر کي دعوت ويٺو ڏي ۽ اهي عوام توکي لٽي عوام جا نمائندا توکي لٽي لٽي تباهه برباد ڪري ڇڏيندا. تون سوچ کڻي ڪلهه ڪجهه ڪو اڄ ڪروڙ پتي ڪٿان ٿيا اهي اسان جي ڪمائي مسڪينن جي غريبن مان. هائو ٿو چوان غلط ٿو چوان يا صحيح ٿو چوان ابا. اهي اوهان جا ڪڏهن به ساڻ سڄڻ نه اٿو. خدا جي واسطي مان ڪنهن جي مخالفت ڪرڻ ڪونه آيو آهيان. مان توهان کي سچ ٿو چوان آزمايل کي نه وري ٻيهر آزمائجو. ڇا ٿو چوان آزمايل کي وري نه آزمائجو، جنهن توهان جي لاء ڪلهه ڪرسيء تي ويهي کير جون نديون نه وهايون هن اڄ به ڪونه وهائيندو. جنهن توهان کي ڪلهه اقتدار ۾ اچي قومي اسيمبلي جو ميمبر رهي، صوبائي اسيمبلي جو ميمبر رهي يا وزير رهي توهان جي ٻچن کي پگهارون ڪونه ڏنيون، نوڪريون وٺي ڪونه ڏنيون، اسڪول ڪونه ڏنا، روڊ ڪونه ڏنا، بجليون ڪونه ڏنيون، اوهان جي ملڪ مان چوري بند ڪانه ٿي، اڄ به توهان جي لاء ڪجهه ڪونه ڪندو، وري ڀينگ ڪرڻ آيو آ. چور ساڳو آ پر لباس ٻيو مٽائي آيو آ. اري اهڙا هوشيار عجب جهڙي ڳالهه آ. ساڳو ماڻهو ڪڏهن ليگ ۾ ته ڪڏهن پي پي ۾. هائو يا نه؟ ڳالهائيندا هلو. سچ چوان ٿو يا غلط ٿو چوان؟ ڪڏهن نهار ته ٽرنگو جهنڊو هٿ ۾، ڪڏهن وري نهار ته سائو جهنڊو هٿ ۾. وري منهنجا پيارا دوست جيڪڏهن هاڻي وري اسان جو ممتاز صاحب آيو آ ته سڀ فرنٽ ۾. هائو يا نه؟ ۽ هاڻي سڀئي وري ٻيا وري مائيء جي پٺيان لڳي پيا آهن. ادا مرتضيٰ سان ظلم، مرتضيٰ ويچارڙو مارجي ويو. اسان پاڻ چئون ٿا ڇو ماريو، نه مارجي ها، مسلمان ڇو مري، انسان ڇو مري، پر توهان کي هاڻي ڏک ٿيو آ، اڳ ۾ بيٺو هو ووٽ ڏنو هوس. ڳالهائيندا هلو، ڳالهه ته ڪڙي آ، سچ ٿو چوان، منهنجا ادا ويچارو 50 جڳهه تان بيٺو، ڪٿي 13 ووٽ، ڪٿي 11 ووٽ، ڪٿي 8 ووٽ، مڙئي مائي ويچاري سندس ماء پوتيون ميڙ ڪري لاڙڪاڻي واري سيٽ الائي ڪيئن کٽي، ٻئي هنڌ ته ڏنو غريب کي ووٽ به ڪونه، هاڻي وري توهان کي درد ٿي ويو آ، مري ويا آهو، ڪيسيٽ به پئي هلي خير جو مرتضيٰ جي ته توهان سڄو جهان مرتضيٰ ڏي ڪڍ لڳي پيا آهيو، خدا سر هدايت ڪريو، سوچو ڪلهه توهان کي ياد ڪونه هو اڄ توهان کي درد ٿي پيو آ. خدا هدايت ڪندو آمين ته ڪري. پنهنجي پاليسيء تي ٿوري نظر وجهه، ٿورو توجهه ڪر، ٿورو منهنجا ادا خيال ڪر. اهي ملا جيڪي هن نه ملا لاڙڪاڻي وارا مرتضيٰ سان مقابلي ۾ بيٺا ها. ها ان سي توهان جو لاڙڪاڻو آ. وري جڏهن مارجي ويو اهو ملو وري فتويٰ پيو ڏي ملا هڪائي علي محمد ڇا پيو چوي بابا مان فتويٰ ٿو ڏيان ته شهيد آ. مولانا عبدالله جو پيروڪار هو. پيرن تي ڪونه ويندو هو قبر پرست ڪونه هو. مان ٿو چوان فتويٰ ڌو جنت ۾. اڙي چنڊا توکي پڪ آ تون جنت ۾ ويندين الائي دوزخ ۾ ويندين توکي فتويٰ جي ڪهڙي ضرورت آ رڳو ان جي لاء ته نئون هاڻي سج اڀريو آ ته ڪجهه نه ڪجهه مون کي رات به ملي پٽ هيس هڪڙي پاسي پڻس وري ٻئي پاسي خبر ناهي جوڻس الائي ڪهڙي پاسي. ابا سچ ٿو چوان يا غلط ٿو چوان.